akkanama addunyaarraa nama fixee lakkaawamaa je abdallaan ilma abbaan sheeyni ummanni nabi muhammad sallallahu alayhi wasallam addunyaarraa qabu turjumaanni quraanaa simaagaluun quraanaa kan quraanuma lafarra deemu jechuu arra nama sanii addunyaarraa deema liza alabaan amma barachuu jirtuuf hawaasni biyya ummanni ansaaraa kan madiinaa yoguu nabiin keenya sallallahu alayhi wasallam galansan darasoota bakka birootii qaraatii irra bobba'emo warruma gandaa sanii barnootan lafaa ka'e tana gaafii darasoota warra ganda keessa taa'e arkaana isliminnaallee gandan qaraasifne shartii laa ilaaha illallah waan takkaillee ka gandattiin himne ani barnootaafiin gandaa ba'e jeetuma ganda keessaa qara'ee deemuufi nama meeqaantam kan qara'eetuma taa'u ganda keessa kana isaaniifin lakkise iqra'a je'ee qaraasiseeti amata muraasatti yaa ayyuhal muddassir qum faanzir jedhe ulamaa jechuun akkanuma ta'anii waan arkatan takkaa miti ibn al-qayyum al-jawziin akki jedhe kullu shay'in jamiilin min waraa itta'abi jedhe maqaan ulfinaa tokko maqaan guddinaa tokko maqaan sadarkaa tokko eega laffa amboodaa arkatan jedhan shay'inni kun arra addunyaa irraa deeme dhalataan biyya kanaa eenyu bakka tanatti hafee akka sheeka keenya waan sheeyni keenya barsiisu barsiisa gaafii biyya tanaati yoguu akkana jenna ummanni dubartiitiis manguddoon gandaa qeyroon gandaa shamarran biyya nama sheekaa ka keessa jiru dhaqanii qara'u ka guyyaa isaan mijooyne galgala darasa irraa waa bareechu nuti fedhiidhaa fi qoonqoo bichaaf addunyaa irraan dhufe Umar ibn Khattab hadiisa keessatti illee dhufee jira ja'an ahabbu al-ibaadi ila allahi azza wa jalla man kaana bayna allahi wa bayna ibaadi irra caalaa nama addunyaa tanarratti nama hawaasaa fi rabbi akka walitti hin buune godheeji akka namni rabbittiin shiftooyne nama godheeji eenyu isaan san jennaan humul anbiyaa summa al-ulamaa'i isaan anbiyoota san booda ulamaadha jechaan kanaaf darasaan ilmii wati qasho jettee karaarraa galtu yaa akhi osoonii fi ilmii ulamaarraan fuune maali biyyi boodan maalitti hafuu deemte kaan barnoota ammayyaatiin kufa asiin diina islaamiin kufaadha nama amma barataa keenyaatii tuqursii nuu qabate dhalataa keenya kan biyya tanaa kan gama jiru durattii Suleymaan jechuu ture amma obbo Juwaar jennee du'aa godhuuf jirra umrii rabbii haa dheeree umrii rabbii haa dheeree duraan Juwaar jechuun yakka ture maqaan Suleymaan firraa itti baafne amma Suleymaan irraa Juwaar jenneeti maqaa dhawaa jiru dhiyuma tana footoo lamma magarsaatii fi taabiyyii nama nyaachisanii bishaanii liqimsaan uun jette wayyaane baatii muraasa yoonii fi waa barachuu baanne sheekootiin koottaa kursii qabadhaa yoo nuun jaan ani ingiliffaa kana hin baranne amaariffaa kana hin beekne mee eenyu ol baaf suu deema hogguu waan baratinii akkanuma ganda keessa teenyee qoonquma bichaa yaan fedhuma bichaa yaan kitaaba kaan hangi fannii kudha lamaan takkaa fannii kudha lamaan ol hanga tafsiiraa yogguu ni fite namni yogguu wati qoolajee yogguu ni fi addunyummaan duraa calaqqifte yogguu ni fi fuunummaan nama duraa calaqqise yaa akii kana loowwaniis qoonqoonni nyaatan fedhii waan jaamus numa qaban hasan albasriin alfarqu beyna naawa beyna albahaa'imi kitaabullahi azza wajal garaagarummaan nuufi beeyladaa jidduu jirtu kitaaba rabbii barachuudha je Bona dhagaa jirtaa gandaan warri arma dhuftan amaanaa rabbii wanni galtaniin akkuma aqiidaa sheeyni keenya eegandan waa himaa jedhetti nama sheeyni keenya guddaan shee Adam Tuulaahu maaddaa haraashii je'anii amata baranaa amata dabre amata kaan nama 109 nama 107 nama 108 hawwan akka bakka kana taa'uutiitu majliisa dhufee qara'ee ganda galu jira waa'ee faraa'idaa fa'aa baratan. Waa'ee aqiidaa baratan waa'ee akaamaa qara'an nuti kun biyya keessaa maaliif nama hin barsiifne maaliif tatteenya kullukum mas'uulun wa kullukum ra'i wa kullukum mas'uulun ar-ra'iyyaa jaan namni hundinuu ha oliirraa qabamee hanga gadiitti ha aangoo dhabee jiru hin jiru hatta hamma ha ija qabu ha gurra qabu ha qalbii qabu aangoo waan irratti ta'ee jiru qabu
إن السماء والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا أن ينجن خان نمنم من أنغو دبي الدنيا رجرون جير إجتهت رتي أنغو غرقت رتي أنغو قلبي رتي أنغو خناف علماء نمني تكونوا غي ساديمون عدو تكت أرسين إمام الشافعين كان بمنزلة شمس من الدنيا وكما كانت العافية akuma adun addunya dafjirto akuma fayyan qamana ma tiyirto na majira chotureje me enyu adu tana dabe fayyata na dabe bakatti tana wambiro fudachu jallateja alolama bi manzilati ra'si min aljasad sadarka matan kun qamana majiru oloman bi yafjirtija oloma in sadarka fayyan na majirtu bi yajiranija me adun tunni iftikanat يا أخي نمني علمائين النبي كنيا صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويدعو بآخرين نمني دلوت لما دلت دو ألم دو أنمني دلوني نمني لما خان دلتو قويا هاتي تنيا نرال تتوكو قويا لم ميسا قويا وابرت دلوت لما دوتي لمانو قويا نيفي رويه نغيسا باتو في ولا لن ترود تيجي خنافو إن شاء الله والربي يؤفي وبرسيس رب نحاقل نما بي يؤفي برسيس رب نحاقل والر درقمان نقبا جرجع بي يؤفي وبرسيس رب نحاقل صدرك علماء نما دال رب نحاقل صدرك علماء نما دال رب نحاقل والر صدرك علماء أركت رب نحاقل أبسا مالذي amma sheekotin teenyani salaanna gartee jaani khanaafu gartee inshaallah sheeka keenya jannata rabbiya khannuufi aali saati rabbiya sabr siisu qabri isaani rawdatum min riyadil janna rabbinu haagoduufi daamsi khawwali gala biyateenya nu hundinu waabaranne waabarsiifne akkanteenya biyateenya wallaala khaysaaba suudaaf haajabaannu khangarte kun kristana khumare mare khanju hundinu wan kana jala gala nama biyatenya tana dukub rabbinu hagod amin nama biyaw fi guddisu rabbinu hagod amin biyaw fi guddisu yali godamale waran ka jelani nama biyaw fi guddisu rabbinu hagod amin bilisumma nu arka sentetana tan warkan bane rabbinu hagod amin gayantenya qur'anini sunulul bawda qur'anan lewul nuhabas amin gabrumma rabbinu tindebisin amin nama khayenya khabiyya alati بي على جروف خبي خيس جروس والرولي نكب ربنا هاقول أب ليس سديه توقها وجين دلتني توقع قرتيها أمنتات خان كان سبات سبا والرولي نكبوس ربنا هاقول أمنتا والرولي نكبوس ربنا هاقول خنافو بليس قبر ما ربنا رتن دي بسين أما اللي هفتجرت خيس ما ربنا رهاقل أبو ويانا ينفين ربنا رهاقل فنجيدان نفيدا جرتتني ربنا رهاقل آمين جيد آمين ربنا الرحاقل آمين وإيانا ربنا الرحافة خيسما قال ديتنا ربي قال إيسي هابيس آمين أبو بيتنا تينيو ما يكون في تيمي ميو تيني نجين تيساني جناني أبو قيرو ربي أمرينو حالي ري قيرو تولد لجيسو تولد كبجو ربنا حاقل أبو ليس غينيا خنقمجرو أبو جواريس ونما بيو فيتي درياد ربنا حاقل آمين أبو لما بقرس أمرينو حالي ري أبو غرتي أبي خنياز دكتور أبي أمري ربي نهاديري والرول جلدي هم ربي نهاقر والرول لقي هم ربي نهاقر وعدبان نفته وعدبخنا ربي جين الرهاجو والدباس ربي نرهاخاس وعدب اللي ربي نرهاخاس مسكين ما نفته مسكين ما تنقين الرهاجو قبر ما تناس ربي لفن الرهاخاو آمين جي آمين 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 بيتين بي نجي ربي نهاقول بيتين بي قوفا ربي نهاقول بيتين بي قوفا ربي نهاقول ابون حكام سنين نياتني حكام ما سر ربي نتندي بيسين ابو ديغا خنيا خنغنك مي الدنيا رت اخره وسن تي ربي نها خفل ربي يرتي رانو ها خفل فنجي دو سن سيده تي ربي هادو حركساتي ربي سينو رهادو حركساتي ربي سي هادو ابو ابان دونا نسينو هيوم تي هيوم ما ربي سي هاغل ابو ابان دونا نيوم أكما باسني لكوبا متاتي ربي سيهاغل آمين وربي سيهاغل علماء إيميك بيير رباف تجيرتي بو بيير ربي سيهاغل آمين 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 آمين, آمين. آمين. آمين.
Ulama inna timufatahu billahi tawfiq. Assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. Umri Rabbi Nuhanere, bi Allahumma itenyu Umri Rabbi Nuhanere, ya Rabbi Sheikha Khenya Jannata Nuhanni, Sheikha Khenya Jannata Rabbi Nuhanu, Senna Somana Sheikha Khana Biratu Feziyare Ugundiye Buakininje Sheikha Ilmi Ramalva Isimudet, Khope Malka Yetternan Jannan, Wanni Sheikhini Khenya Avansati Nanjan, Khope Malka Yennaja Ankore, Milu Makhenya Chachabsefir Rador Kananje Sheikhini. Milu makanya, hopeno yang nan hingir tu, milio gunu bakake nu bakake, luka ada fone hoti nan nanji. Namni ilmi akana karatura ya talaba, ya nama ilmi rajir tu, ilmi rati jabadu damsik ya guddan. Biya suwa bersisa, abashim biya kaban najat, khawarijam biya fulan najat, haram mekan duli nujira, wayanenis biya fulan najati, jabadna bernota ammayatin, dina l'islamin, hintatayina hawa barannu. Wabillahi taufiq, assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Allahu akbar. العالم الكبير العالم الرباني ربي امري هارر ربي هارارموف ربي هارارموف شيخ غني ربي جنتنا غنني والرئيس ربي تفافو شيكوتي هرياسا قتديات هند خنهم دا ربي انسان حسبرسي وانا معلوم اي تفاو ربي حسبرسي اسن تفتنوا حواس ربي سن حسبرسي نما غدار دامني عالم دامني عالم بغدار دامني خنا رفو ربي سهارارم ربي سهارارم جنات ربي هاكنانيس علي جفاو ربي هاسبرسي ربي هاسبرسي اكما شيخ عثمان ريفو جي دواينو غريزنتي ركو نور رحمت دي باشان تام نور راو تورتهنا ربي نور خاصي الحمد لله جا الحمد لله شيخ ميتا في دعاجين مخينا ميتا اسديهيسا مخينا دان اسديهيسا دفانو ديهيسا وغتكا Amati konjer jeruwe kayo garte jerjara ane tu bate, unami dufie akagariti, ha? Ti konura abda jani jerjari na, ti konura abda jani sheini wa kama gudda waning kabu ti wan jerjar fanu wan kamu, ha namni rad abatu amani gudda kunu ti konura abda, Rabbi nuhararam, jannah sa Rabbi nuhakananis, biyatenya biyenaga Rabbi hagut. Biya hawas ni cuftinu wajijiratu orub obolum ma wajijiratu rabbinu hagur hampu rabbinu raha kab warra gavrumanu rafekhana rabbinu raha khas rabbinu raha khas isa iwan ibiddi isan kamanka isan bonani isan isani tirabbi hadibis wala yahiqul makru sayyu illa bi ahli je rabbin qurana khaysat hamtun abu madala gadde biti je rabbin hamtu isan dalga isani tihadibis khenyalle khawajjita kukore rabbinu haga jelt rabbinu haga jelt خامر گنی خانه با کربن و هاگو، او بلای سخن یا خب کتان خوریجی خان خیساتی با کیسون هواسه میلیون دیب داوود ماله میلیون نم تو کمیت، نم تو گلوبو نم تو کاتوبیت، نم میلیونا کما میلیونا دیب دای، خونی آر میلیونا دیب بالایشه، ربی صحابالش، وری خانه یادی ربی صحابالش، ربی میلیونا دیب با ور بالایشه و داده مخنا ربی صحابالش، ربی صحابالش. والرحم تود عن دم جف رب نور رهاب ليس علماء تين يتجر تمر رب نهاريرش تدوت ربي حالالم برنوت خين وربرتو تخين ربي مكان هاغو قيرو تين ربي مكان هاغو قيرو تين تهيدت تواهندا ورد اب تربي هاغو تايفيدو تبي
تبي يبوش ربي هاقول إلمن أبوتي كيرو تنافس ربي إنك دوا ربي هارارم خاجر ربي عمري هاريرج تجر ثنا جمعة طرام بكان ربي نهاجو بكان ربي نهاجو دوتي كناتون دوت دعاء غاري الحمد لله ولما إن مرة أبتون هواسني برادن لكن مرة أبتون ورثوهيدك أو نمرة أبتون خوان بونون يجتو شئني خوني شور سيناكم إنسان كندرا نحويل أم بيكمنغا فدرا لوب دابيتا جاني دابيتا شيء بوسيسا جاني سنين دابتا سنين دو برسيسا ايغا سلغا كسمت عمري دير تور واحد دو برسيسا ميت حقان سنين رادو بدو دابيتا بوسيسا هنوغا ايغا المال جان بسم الله الرحمن الرحيم جان الباو مال جان الجار والمجرول جان الباو إما أسلية وإما زائدة جان خانه برسيسان دورا إما زائد إما أسلية وإما زائدة فالزائدة هي التي لا تحتاج إلى متعلق إن تتعلق به جان والأسلية هي التي تحتاج إلى متعلق إن تتعلق به جان الجار والمجرور متعلق بمحذوف قدره البصريون اسما والكوفيون فعلا وعلى كل إما عام وإما خاص وإما متقدم وإما متأخر فالسور ثمانية أكن قرانيت أخمير رجال الفعل المتأخر أولى وإنما كان الفعل أولى لكثرة العمل للأفعال وإنما كان الخاص أولى أكان جانيتي خانهن دبرسيسا دورة أدهما بين برسيسا أكست نهويتنا لفخاني سيبويه تهاني الرس خليل من أحمد تهاني علمائين كنهنو أكست علميسا إرانو همبسا هنو شيخ نمس براخ براتي شكوتين هدو الجرا وعلى رأسهم شيخ أحمد وتركجان هو سيبوه زمانه وفريد عصره خنجام إذا قف الليمت شيخ آدم إذا كسبت شيخ نعلمائي كفا شيخ نشكوتي الجرا أكسبت شيخ موسى سؤالاتيس وري توهيدا بيكا وري شيطان ده وري بدعاده قامع البدع شيخ موسى سؤالا أكسم الشيخ عبد اللطيف خشبابا هدو دعواقل خبرسيس خطوهيدا برسيسا خناني رمقاد إمالي خماني مقاند إنسقا أكسم الليفة مناقوداتي علماء كانان دابتا برتو تخين وهندان ونوجبات دار رخيست بكتيسا أرى علماء إنس إسين علمينيس إسين إقت بييسين إقت وانهن دينو سن اگت نما مسؤوليان اگتو تكون وتادا نوجبات دادا نسنجا دام سيغا هدو دا سني دامني دام سني هبل جبادا نسنجا برتوتا خينيا المان كينيا وبريين كينيا ارى غويا مرتفاتن غويا دينيس غدا بريصر بيد ابكا كرتني تريما دكا كرتني تك ارى غويا كيسن ادون حق ابات أدون حقاباتي أدون باطلا هندي أدون قبر ما خط أدون ورهدرا داخا قبر ما اندي مسينت أربا كتاكا قبنسان قبر ما وجدمت وري قبر ما في أتادهم وربي دعاتي قبر ما إمامته يدور خدم قد تخجب قد تحساس قيان حساسا نجروا الرحيسات بسك أيسد دبنيت ربي دعوين حواس نوقب إبرا سقل تمي سقل حقا وجي رحواس الخين إركون ساني خط إركون قبر ما خط خيساني تيركتان ويانا ودراي تيرفت ودير ودورو دو ستين سيني فلقان ايه توبني كيبال تيوانا دوني سنينين توبني كيبال دد في بلقم ادون ست سنتيا ارانا مام باطران اول قبل يا نما بدعتين بشان نقاجو بشاني تنقاجي يا خرم ما جل سير حساس خبي يجل حسين حساس خبا كنتان هند سير حساس سي مشر كيرون خاص سر ست خاتي تنافو يبغيتي يفدقابي إبدا كابي هنارينا مو أبوتين إلمان نجران اسكيسا في الرئيساني تنجران هنارينا حق أوجد بنا حق إني حق آبر حق نيرو سانتون تنافون وجبادان سننجا
شيخ خي يا ربي هارارم جنات ربي ها كنديس جنات ربي ها كنديس جنات ربي ها كنديس عالم ادمني ربي بكنو حابوس عالم ادمني بكربن حابوس هولاد اني غرتي دلغان باتسني دلغان سباتسني قفام غني تي ربي بكنو حابوس مولا بك مسجد صفي اني جرسني نوتي قوا ربي بكنو حابوس علمي اني موسانيه تو ارغان من علمي نو مسن امنيتي بكربن حابوس حواس خين خان هنده ربي حسبرتي نمت قران دوني عالمني جيرون عالما شيطانا كوبا غراغوت دوتي ساتي شيطانا كوم توكو غما تشيفت دوتي عالما تنا ابي دره تنافو جبادا ونين دي سنينج المان كني شبابني خين ار ايرو تيسن مارتي فدا يرون درغانيس ار تشمر عن سواعد الجد والاجتهاد ايها الشباب ايها الدعاه الى الله تشمروا عن سواعد الجد والاجتهاد هذا دوركم جاء دور الشباب جاء دور الحق جاء أفلت شمس الباطل غربت شمس الباطل شرقت شمس الحق الله أكبر عدون هقابات عدون دقوقرا سنت إن الباطل كان زهو قاجل فتح مكة رفتت فتح مكة رفتت رقويا قويا فتح مكة قويا فتح مكة قويا قمتوتي قمتون رفت تنافون جبادا نسنين جاء نعم لو غاغا مريوان دوباتو زوان بهو واغويالي واغويا دوبيتي ميدي غويا شيخ حرارم حدانو غويا علماي تنان ربري بونو غويا گمچو گمنو تنابجچگا اساني توكوري دانيس لافن بيتو ياني ان هانگمان سيني بو بريسه دو اتناز ريفاتونا دقاوامتي دقنو دقاوامتي توما ديريد اورايد وامبول ديرو ندرو اولان ديرو كمتان جچادا تليفون ادولي گدو گدا بوليدا نوتي كان مسوبي سالاندي خان اده قاطر ابو ليجن نكيجم تنافو مالف دو اساتنا تو قلبي نو چبس ني دقبن نمو جنازه خان دقبن نو جتو قلبي نو چبس تنافو غا اردا غيان غويا گمچوتي اردا گمچو دان اول غاف دوران بيسن شي بكري سبلو ايست اولم شي عبد الله هارون ايست اولم شيخ علي حافظ قرانا ايست اولم مكهتي اولم خون ايستي رغدو ساني شي احمد بصير علماء انو تقبدو ايسنت اولم خسو مالتي اولم خجبوتتي اولم همكتي اولم في خنهم دجدو مالجا جنغابتو شيخ اهم شيخ محمد امين اما تفسير ختم شيخ محمد امين خانا وري مكا ولي دفسين ابي ولي دف لوكو اقلاني لوكو خنجات ابورا صدقان حاجي علي ار لوكو تاتي هوجاجو شيتي جبويت ما ارنيت لوكو تنس جي بهجن ريفاتي غاف دورا مكارا كانسان هوغاشي علي يوهاجي علي غران يدو ارسا دا كانسا رلوكوتاتي اكاسيت نيا تنافو غا واحد دودا جرا ارا غا مسالانيز گيج اني دوان رگي فتني چ غلطا وا ور حقا جل دي مربن هاغرو السلام عليكم ورحمه الله وبركاته ديفا ما وجين دامس شيني كينج شينمان اخر مخن دامس نجرا ور بياتي شيني خون شام مكاليف جانين شيني وسوني في جيراني نما خنا بقفو فتني جيران شام مكاليف جانين نما خنا رانو برداهي جا وربيا غتان اينورينا وربيا خون شيكا كنا في شي يقين بقبوس وربيا وبرداهي اماس دامس اكن ماجين اولمان قدمان غرغدان ربكتن يدو جيره نمو ميلان بقا خن اوليا وجيرو بيچادا وتكو اينا مجلس الاعلى مكان ساجراتو سيره كيجيباتين اكمله حجيز ندرا اولوفني اكم وليغلات اكم موتما ويانه نميدا جرتتي مقام مجلس الا خدرتي شيكوتين تينيالو سنه والجمان ديموني ثورته حكشي عبد الله طاهر فول ربي ستهاتلو مقابل ليسني نياچو جيرني سانيسي امه مجلس الا خن ربي لفن الرغتابوس امين ربي لفن الرهابوس امين نوفي بيتي جالن نتن يدو غيردو تاني جرا ربي لفن الرهابوس امين وبليس خن يش جمال علي تي دفني جيرني قدام سغبابا يسني دبتني امو شيني كينيا hanga ganama shi amma shi adam tulati no asoni meter taka shi amma wata dam sagababa tokuma no haja haya bakaisani akoli galati ashe jamalu maliyi tigarte dabarsina
سلام تو بيچا جا واحد مره فرا سلام تو بيچا جا سلام تو بيچا جا اوكي ماشي تراتك انواع يا نركو في لا جا تعريف ما في هيا سلام تاي سنينجا جوجيران السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته ربنا سنادي راك في دين الاسلام اكجال لا وليك بم تنكنتي ربنا سنها اولفون امين Sheikh khayni rabbi rahmata agoduf sheyni khayni ndune ni jirani ilmi nama ilmi baratu fi khabar si sudila khanatu isani rahafe sheikh khayni rabbi rahmata agoduf amin fakata isani nu khayse rabbi ay dumbe amin andam si gababa ni dubachu fedu motumman abba irre wori diga nama gannaku khadiga nama tutusun haje warri dhiiga namaa tuutusan fuulachi garagalee deemaa jira biyya gallakkisaa jira haan boombii nama darbee hidhamaa jira haan waan saameen biyyarraa baafataa jira nuti akka nama islaamaatti akka muslimaatti madooshaan mootummaan zaalimaa sun nuun tumaa ture majlisulaalaadha majlisulaalaan gandarraa ilaa magaalaa finfinneetti ilaa federaalaa tokkollee nu bakkan bu'u ummata islaamaatis bakkan bu'u ummata oromoollee bakkan bu'u ummata itoophiyaa guutuullee bakkan bu'u ummanni majlisulaalaa jaan kun durriyyee shiftaa hattuu warra ulamaayii teenya dhaabbataan sagara darbaa ture warra ulamaayii teenya hidhaa ture warra ulamaayii teenya biyyarraa baasaa ture warra majlisa ilmiidhaa diigaa ture warra masgiida nutitti salaan nu cufsiisaa ture masgiidni isaan gaafa habaashi dhufu cufsiisan halee isaa fi dheengaddarraa banamuu eegale afannitti bitameetti salaatamuu eegale arraas boruus majlisni nu wakkalu ummata islaamaa wakkalu ummata oromoo wakkalu ummata itoophiyaa guutuurraa bakkan bu'u majlisni shiftaadha mootummaa wayyaanee abbaa isaayyeetii fi shifarraa shuguteefaa wajjiin warra biyya bulchuu ture warra biyya saamaa ture warra ulamaayii teenya haan asiin turkitti haan asiin masritti haan asiin yemanitti haan asiin sucuuditti haan asiin keeriyatti baafachiisaa ture ummanni kun nu wakkala ummanni kun nurraa bakka bu'a nama ammas sheekha ammoo watarfaa wahaabiidha hajjiin deeman jee biiroo keessatti mari'achaa ture nama sheekha ammoo watar muslimaa miti jechaa ture kanaafuu majlisulaalaan gandarraa qabee qabaleerraa qabee araddaarraa qabee ilaa hanga finfinneetti ummata islaamaa bakkan bu'u mee namni majlisni bakkan hin bu'u jettan harka baasa namni majlisni bakkan hin bu'u jettan islaamarraa is bakkan bu'u nuti qabsoon teenya majlisaa wajjiin haga majlisni cubbuu ha majlisa diigaa ture ha taafiiza quraanaa cufsiisaa ture ha joollee haafizaa asiin somaaliyaatti asiin baharatti asiin mana hidhaa qilintootti achiin maakalaawitti bikka adda addaa guuraa ture arraas boruus haga nuti addunyaa irra jiru nu wakkalu maammatamiin nu wakkalu zaakir nu wakkalu hundi sidaatu durriyyee nu wakkaltu arraas baruus akka wayyaane nurraa buute nurraa bu'uu qaban akka wayyaane nurraa buutetti nurraa bu'uu qaban haga nuti addunyaa irra jiru nu wakkalan mee namni harka keessan baasaame arraas baruus maammatamiin nu wakkalu maammatamiin nu wakkalu dhadhaa fi deeyma nu ummanni keenya ijoollee isaaniitiin laaluuf hajjii dhaquudhaaf
asifiyatani suudi tindiyam gurgurata turani hatturan wakalan nu wakalan nu rabakan buan nu rabakan buan arras barus oromo rabakan buan arras barus islam rabakan buan ulamai tanya rabakan buan namni qur'ana nama qur'ana qara udabsis namni majlisa diisis namni masgida cufsis khaji rawa bijena madorkis yero namni undi saba sablamon undi namni undi tokum manajiratu jannuti nu wakalan motum ma hariyomsa doktor abiyi fa cina dabanna nigalaton fanna nijalanna arras borus majlisni nu wakalu majlisni nama ummata khenye hisisatu ture nama qur'ana rabbi qarati dabsisatu re arras barus majlisni nu wakalu majlisni nu wakalu motum majjira ma cina dabanna majlisa fi wayane toko majlisa fi abais aye toko akuma isa sukara ata duran disas din ke nya hata duran ulama ite nya sama duran mirga ke nya sama duran anafu anganman sinin jechu fada galato ma assalamu alaikum warahmatullahi wabarakatuh allahu akbar allahu akbar الله اكبر الله اكبر خره صلاه ديبنا ادم سغ ابا توكو تكال مريو شيني كني شي ادم طولا شيني كني قدام مزيد الريفو دام سا هنگ توكو دام متني دام سو مغبا با واس كن جچل ما شيني كني شي ادم طولا اسني تي ادم متني وانا لي وصاب يا جمعين طام سغية نلقامي خرب مدان وقاف وتواسقنا يا شيكان نلقانجي أبو لقانا تكمان قبل من قبو وانينين قبواني نبي بلغواني ولو عيتانجي عيتكونا راقيساجي أولينين قبو نما بيغرى حواس خنا برسيسودا ديركي دام برسيسودا نافيان كامي دوام فراتو ديركين دو اتغنن لا دي منيا بني هنياتو نفيان كام خندوبا متغنيا والله اللي في بودك وتكو لا دي ناس ولي كمانا بكا جرتني كبال سيبتين غير سنداما اكا كاسي لا نانا وادري ربكتو انرهم تونجلو تكيس همينيا تيس arra duba hawani wate kon sanu barate jira amma kabarana kana namakum tokovi ibashantu waraka raga furate banota alankopti akaji ti hawani genya bo jabada baradda dajjal ogadufi namni debi hawa sambalenjiru نتواتي قشو ودي بيخو إشن تغرتي هدو دا خانو مان قرى واسا داما إسن واسني برد دا خانان قمق يسن دالا ألا في الاتين برد رايسي داما الحمد لله رب العالمين يسن هايا خرسلا تا دجانا سلفي والكتائي فردا شيكا كينجا جنة ربي آخنو في سلفي بكا جردن إنسان في طول فردا خرسلا تا دجانا برايان كان ان شاء الله جزاكم الله خير جزاء وبارك الله فيكم جنازة الصلاة فيه جنازة الصلاة فيه نوبس ان شاء الله خاصه جنازه الصلاه توفي
جنازارتي صلاة في إن شاء الله أوف سا كلمة سنيدي إن شاء الله إيراني سني باسا كم أشجع سأدر را باسا عبد اللطيف عبد لنجو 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 خو مايكي مايكي في مايكي خو خانسيني سيني خلينا ندفي خو على ابو قبل كا قبل لايف رجنا بسم الله الله والسلام على رسول الله صلى الله عليه وسلم ان شاء الله ورينغا ان شاء الله وبلن خن خن امي سني فيمنو اكولي غلا سلفي انغري تولفچو جيرني شيخ ني چورا قبلة تولفچو جيرني اكسما غاكم ريفن تن سني دبر سجيرني شيكوتي تن غرغدو شيخ انور خيسما ني چورا ان شاء الله اني نساكم دفن علرا اسيت ولاركو جيرا ان شاء الله اكسما شيكان شيكان كينيا ولي غلا چورا شيخ ادم تولا اكسما شيخ احمد وتر شيخ موسى سوالا شيخ عثمان اكسما شيخان خنيا غرغدا شيخ جمال انغر علي شيخ جمال حاجي اكسما ولي غلا شيخ يقين باتي علماءين اكارغي ولي غلا تجرتي اكسما دروتا رئيس مجلس الدردوا چودا شيخ عمر حسن هند ازرني اكسما شيخ اسبوت شيخ عبد الله علماءين خنيا شيخ حسن دادي ابا كومبلچا هندنو اندنو تجرني ان شاء الله بيرادا لا دام بي يساني غوتتو تلفچ جرني اكسما ولي گل دردوار بيون لايسي اندرا انتا ما خرا جرني ان شاء الله كن اور دفتن سين جننا اور دفا سين جننا ان شاء الله اكسما ولي گلان علماءي گرگدو تنه دردوا خيس جرتوس اكسما تمان تنه سينو جرني خرا وان ديراتيف امنو دف جرن ان شاء الله اكاني نيت بلا الله دتا نيت بلا الله دتا سلامي كلام له انت عمره دتا دتا جام بكيرتني مي مكن جان دتا شاء
ساقا وان نمنه الدماتف وان نمنه الدماتف قبلات الفتح الجرن ان شاء الله اكسما لما يتشاهدن يا شيخن يبدا يتشودا ولي قال ابا حافظة اكدر دا شيخ الربع اكسما شيخ عبد اللطيف شيخن يا قدا خجالن اسانس فولو درو تارك من جتشودا لما انت يقرب الدان akuma mantana duro jiranti shehekhanya shekh shekani shekh adam tula fulo duro jirani inshallah zor ngare salati sufdemo akasuma shekh asabot war duro tarkamu shekoti tenya gurgudoda kan arkamu chuda inshallah Allahu Akbar Allahu Akbar Allahu Akbar السلام عليكم ورحمة الله وبركاته.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله أرنتنا ورا أرا شيخ نيجي شورا إنجر أول شيخ رتبارك مه خيسما خينيا في أقسم شيخ خينيا خان على رارفه شورا والجوي خان رتبارك مضاف بيا جدو خنا خسينة مي أري سانية جن قا إن شاء الله وان اتصدا قامه اسنو فورا ديمنا إن شاء الله اسوا جن ترسي قاري سنين جنمة إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. بلين والله وان الدو قرتي نمغم مچيساتي قرو هاتو علماءي نمي توكو قرتي علماءي في توكو دبون موت العلماء مصيبة مصيبة دا شيخ نخينيا علامة شيخ إبراهيم عثمان بوخيتي بكي إساني تدلتن لغرتي أنا چلنكوتي غند غرتي دويدة إيلاتي بكي نتدلتي شيخ نخينيا عالم نخينيا ربي سبحانه وتعالى جنتنا أغانا نيسو ولكن يا أبلين نمني كل نفس زائقة الموت كل نفس زائقة الموت نما يغرتي دوا نمني راو لنجر كل من عليها فان ويبقى وجه ربك ذي الجلال والإكرام نمني دون نجر عالم نخينيا شيخ نخينيا دنيا تنرى غرتي ربي سبحانه وتعالى جنتنا أغانا نيسو ولكن غندي خوني لين غندا غرتي درغا غيس خوني لين درغا غيس غرتي علمي علماء ساني دالتول ربي اغدو مالي فيو غرتي نمني خو وان برنه درغا غيس لفا خو خون يو دينم بين يو غرتي برنوتن قبانه ركو تنافو غرتي نوتي وان دامنو فور غندا خناتي بس درغا غيس ام غرتي جرو بس نما يوفو علمي برچو قبنمني دين برته دين كنرتي غرتي اتيدلغو اتيدلغو تنافوكز إن شاء الله سندامنا جزاكم الله خير جزاء وبارك الله فيكم أقسم إن شاء الله هدو هدو قلتهم جناني شيخين يا خبجا فهم جالتما أول شيخين يرتي أشورا ودو أمو مانتنا إني نسخي سوم ما دوفي أول شخنا رن نوارك موداف هدو هدو مكا مسلم توتا إثيوبياتين هدو هدو نقلتهم جناني شيخ أنوار عمري نور ردو أقسم شيخين هدو تجرا قم إساني إن شاء الله إسن دبر سنة سنين جنة نوجين هنكيلا أول شتي ترتي غاري سنين جنة السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. ايوه بليان كان ان شاء الله تليفون لين تشارجي ندرو كم فين ولد ديبنا جزاكم الله خير جزاء يا خايس ولد فغوره بك اس بك خامس ايش دوخك ديبنا شيخه اي ان شاء الله بك اي اي انا تشرب سي ننسى تشرب ها باجاج نجر تيمي دروبا هو قبل بيتنا نجورا إيه دروبا نهدي مين وابس إن شاء الله كسمتي أبرير رجعتي ونيان السلام عليكم السلام ورحمة الله وبركاته السلام عليكم أيما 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 باجاج باجاج برونا أبليان إن شاء الله دوبا كاسي وري رجعتي اي اي ابري نو غايس غوتك يا ميا تشارجي لالو تشارجين قمنا بقى قبري را ولي ديبنا كسون نوفسا دام سنيدي سنيدي ديبنا ان شاء الله جزاكم الله خير جزاء السلام عليكم ورحمه الله وبركاته.